اچھا غفار جان السلام علیکم. اچھا دا سا نمم خریدی دا خنٹ واپس نو مناری اور دا انت سے دا ملکو سے سر بسوٹا کی پپشی ہاں خنے سے پال کنے کک ہاں جگر دا اس سنتا ہاں جگر دا دکان بند مسنو ہاں نرا سیڈے دس پال کنے تا بس دفتی کی تتے کک مچھائی لفتی بند کرک واپس پگئی تا ویری گوڈ دادی بھائی غفار جان کرے کنا سنگت تھے بعض جوانے اور دا سادار نے خیال تھنگٹ یہ اور دادی خر سے دا سادار دا پیشی ہے دا پیشی کرے نہ تھنگ گٹھیے غفار نے نو میں خیال بس کہ دا دور چین پگا کسے نہ پنڈن روزی خلاص افن دا پیشی نے خیال تھنگ گٹھیے دار سوال وگڑا سے دا نہ خیال تھنا اللہ پاک نہ وہ خیال تھنگ گا نہ روزی پر کشا ہے گا واہ سوال وگڑا سے دادی سچ دانا سر خر سے چوری سر دا الگ کرے رکھ خلقا تا نہ دے رتا دے الگ کرے تا اچھا او لو با تن جتا مرے غریبا کہہ رہا باز انا میں مارکیٹ صحیح بعض جوان غفار جان نما دا ولا کرے نہ دا نما پینٹ یہ پینن پیغام اس نوشکین عوام کے نمے تھے بس نوشکین عوام نہ پاؤ بھائی کتنا والا گڑا ہو جائے دا خیال کب نمو اللہ پاک نما خیال کے تک غریب غربا سنما ہم سائے دائے سے غریب دائے مرے کا کم تو خیال کب نمو صحیح وہ تو خیال کے رہے اللہ پاک نما خیال کے بس واہ واہ زبردست بھائی دا پارٹی داخل سے پارٹر کنے دا پشی رہ جن دے دا پشی رہ سدا دے دا دا دے خنسا دا دے دا سادا رہ خیال تکنے گٹو پروات سنو تا دا طریقہ چی اگر ننا قوم ننا مخلوق دا طریقہ چی سوچا تو انشاءاللہ تعالی پاو دا بالکل سادار انو کسا افتیم سارے نا آوان سار تکا پیم جن چھے اوشے گئتا ہے بارو نئی بارو چا صحیح سادار خیال کنا آن یہ سارے نا ماسلی اس کو مزمہ تو کابی نا بیان تاوت پوتا صحیح یعنی مائی آرہ تھا مارکیچ دور میں دے مارکیچ مائی آرہ تھا یہ غرد تکنا شمی لے گوشت بھی برن تمو دب دین تھی کسرا مچ رہے جو ہے تاکی مزمہ باز غرد تکنا تیس بھائی باز جوان باز جوان ملے خوار بھائی مشکل آوا شام چھ میں دا سنا مسن دا خنسا موٹر سائیکل دا سا دکان کو دا کل دکان کرے فی الحال بند نہ سنو صرف داڑے عامر اور غفار نہ اور ایڈے ایسی دکان اس کرے لئی اور داڑے دا سنگ تک دا خنسا بل فسنا خل کن داڑے عامر بلفا تھا جتا گئی دا اے بلفا پاوا نہ خل جتا گئی ان بھائی یہ گودام والا چھ وے ان ما بھائی چھ وے چھ وے جتا گئی پاوا میں خل جتا گئی ان اس شفا بجلی لگی ان تنگ بجلی سے لگو کے اچھا ہاں یہ تھا ایسا ہمیں سائنس سے تھا کہ یہ تھی دکان دے میں نا یہ سلا یا میری دکان دے میں ایک بلفا ہے تھارا ہے جتا کہ ہوا میں خاطر تھا کہ اچھا اسی صفائی ہے کہ میں نے باندھ دیا کہ نہیں تھی کہ صفائی سے وہ کچھ تک واپسی اچھا بس یہ والے لیٹ نہ نا اچھے مرد کا تھا کہ تر سے تھر میں جاتے نا کرتا نا لیٹ ہو جا بھائی بعد مرد کی گندی کا ہے اچھا کاش میں لیٹ ہو جا کہ دیکھ لے چھ جیسے کہ 50 20 پیسے دیکھ لے چھ ہوا میں سوچ بھی تھوڑا بعد میں شہر جا کے ایک لیٹ بھی ہوا میں خاطر کبوتے نتوار ٹھیک ٹھیک اوکے خدا حافظ خدا حافظ